أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا علي تو میرا امام. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين. صلوات پر سرکار دیا سید سکلائن الشمس المشرقائن والمغربائن جد الحسن والحسین ابل قاسم محمد صلاح اللہ صائفين التائن بالرباين الاربط وليم في يوم الخندق افضل من عبادة الثقلين. الحسن والحسین نعرہ حیدری. الصلاة والسلام على سیدۃ الجلیلۃ مخدومات محرومات المیرا سے ابیہ سیادات النساء العالمین. جنا دل نے جلد تیار تھیو
ਪਾਇਆ ਬੁਰਕਾ ਫਰਕ ਅਰ ਕੀਤਾ ਕਰ ਅੰਮਾ ਅੰਮਾ ਤਰਾ ਬਾਰੀ ਝਣ ਸੋਰਾ ਵਲ ਬਿਸਤਰ ਚੁੱਕੇ ਲੱਖ ਅਜ਼ਾਨ ਪੜਦਾ ਦੀ ਅਜ਼ਾਨ ਅੱਜ ਸੁਣਿਆ ਨਾ ਬਦੀ ਮੇਰੇ ਵੱਲ ਪੜਦੇ ਉਹਨਾਂ ਦੀ ਯਾਦ ਦੇ ਦੋ ਕੁੰਜੀਆਂ ਦਿੱਤੀਆਂ
کو سید مسافر تاک والا کے چڑیا وند لگڑی حویلی بابا مرو اجڑی کورلا حسین فرمایا باس تھوڑی محبت جتنے تک چھوڑ حسین فرمایا باس عباس عرض کیتی ہے جی فخر الیاس سیدا نے میرا سونا نہیں کال قلم لایا مسافران دی فرشت لکھنی میں نالے دی امت نال وعدہ کر آیا میں مغرب دی نماز مدینے نہیں پڑھنی بسم اللہ موسم ہے قلم دراز گھن آئے سردار دے پیش کرن لگے سید آلے عباس تائیں لکھنے میں لکھواؤنے غالب سرکار دے سارے میں سماعت نہ کرو غالی دا دستورا سردار دی طرف کوئی تحریر کم کریا سر لامے تے دو سطر لکھنا پہلی سطر لکھنا بسم اللہ الرحمن الرحیم دوجی سطر تے لکھدا نصر من اللہ فتح القریب حسب عادت دوئے سطر لکھیے حسین فرمائے میرا سونا ویر پہلی سطر آنے دوجی کٹ چھوڑ سیادا دے نسر من اللہ لکھدا ہے جیڑا وسن پیا وہدا ہوئے نسر من اللہ مسافر لکھدا ہے جے ون کیول نہ ہوئے میں ان تے پیا وہنا جنو ون کیول نہ نہیں نسر من اللہ دی ذات انا للہ و انا الیہ راجعون فرمایا پہلے پہلے بہنا کا نام لکھ زینب بنت علی اسیرہ شام بہنا کا نام مکمل لکھوا کے فرمایا اور برجائیاں دے نام لکھ برجائیاں دے نام دے بعد فرمایا اور میرے حرماں دے نام لکھ اپنے حرماں دے ناواں دے بعد فرمایا ہن بھنے دیاں دے نام لکھ بھنے دیاں دے ناواں دے بعد فرمایا ہن بھتیجیاں دے نام لکھ فرمایا ہن غریب دیاں دھیاں دے نام لکھ پہلے پہلے لکھ فاطمہ کبرا بنت الحسین اسیرہ شام غیرت مند لوگ لکھ کبرا بنت الحسین اسیرہ شام لکھا ہے حکم جا یہ لکھا ہے دوجا نمبر دیکھ اب بات کو یقین آؤ اکبر دی بھیڑ دا نام لکھی نہیں ہے اس دور کوئی بچہ نہیں جڑا پڑھا لکھا نہ ہوئے دوجا نمبر دیکھ اب بات سواد لکھے غائن رلاونی آئیس اجا غائن نیچ رلائی سائن گرا دات نات کے فرمائے سواد کٹ سین لکھ سیادہ دے اونڈا نا لکھتا دے بغر چوجڑے سیادہ دے اونڈا نا لکھتا دے کئی کوشی اج رول کے مارو جنے
کری وفات صدقے کائنات صدقے اس سکینہ دا نالک منہ کچھ نہیں بول سکتا وجود کملا ہے کملے ہاتھوں تو قلم چھٹ گئی ہے کاغذ چھٹ گئے حسین دی رات گل ہے پہلی منزل تے کیوں رونا ارے تو تے پیوں میں جیوں تیرا لو کرا میں تیری اولاد اسماعیل کو ابراہیم ناپ کے مینا تے گدی ویندا تے میرے روح آقا مالک میں دا مینا میں تو چنگیا قربانیاں پیش کرے سی قدرت دی آواز آئی آئی پیو پتر پہاڑی دے او ڈرو گئے ماں دروازے تے انتظار پہ کرے ان درمیانی فاصلے کو کیا آخدے میں آقا وچھوڑا قدرت دی آواز آئی ان دا کوئی ضامن میں چپ کیتی آئی میرے باغ نال چپ نہ کر میں ضامن میں کو اگر میں جانا بچھوڑے دا ضامن اے میری دھی بچھوڑے دی ضامن میں ضامن کائیں کو گلا نہ دیسی ابا کو لکھدا وا گنجائش نہیں کہیں دی سفارش نہیں کر دی جویں میں آنکھاں لکھدا وا جویں میں آنکھاں لکھدا وا کہیں دی سفارش نہیں کرنی اگر سفارش دی گنجائش ہوندی اس دا سب تو وڈا سفارشی میں بن میں جو کیوں ہاں سفارش نہیں کرنی لکھدا وا دھیاں دے بعد دائیاں دے نام لکھا ہے فرشت مکمل کرن دے بعد دس خط فرمائے مہارے امامت لا کے فرمایا ابا
تحریر چاک گراوا بتریجا کو بلا کے سارا کول فرشت ملاحظہ کرا میں سیادار ہے گراوا کو سد بتریجا کو سد سارا کول فرشت ملاحظہ کرا امام آپ لکھوائیے قید سفارت کی گنجائش نہیں میری ترتیب لال نال لکھیا میری ترتیب لال حویلی کے بارو گلی دے وچ اٹھ بلاؤ سارے مامل ترتیب لال بلاؤ ایک مامل اندر گنوئیے میری مہین کا پہلا سفر ایک مامل اندر گنوئیے ترتیب نال نہ اپنے نام سن دیا برکے پہنیاں بچے چینیاں معاملہ کے چڑھن تے دیر نہ کرے انہاں کو دس مغربی نماز مدینے دے بارو پڑھنی ہتھ بن گیا لے عمر کوئی نہیں حکمی میں آمین کر کوئی نہیں لکھوائی میرے کولی اعلان کر بے جو جکرا مکہ کلی دی جلا کرے سیدہ نے جلا دے تو میں تیاری روک دے سا اے میرے بچہ دی پہلی منزل اے میرے چاچا دا گواہ اے میری آخری منزل چھ مہینہ دے گواہ کائنات کی جو غلام ہی کہہ دنی جی حسین کو اللہ پھرا دیتا ہے یہ وفادار نوکر ہی کہہ لگے نو جی حسین کو اللہ پھرا دیتا آپ 33 سال جلے گل شرما میں کھڑا ہے اور 7 سال دی بچی ہے آپ چاچا ہے اور بھدری جی ہے سونے کی لوہے دوارے سردار کا حکم لکھی میں لکھوائی اکبر دے بابے اے دس ہاتھ دے مہر امام دے میری کوئی ضرورت نہیں کہنا لا لا اے تلا دے منا دے میرے تل راز ہوا سردار کا حکم ہے جی نے دی نہ جانا ونیا مرجا پا دے مملا دے چلیا
ਜਾਂ ਲਿਖਵਾਇਆ ਨਹੀਂ ਜਾਂ ਮੇਰੇ ਤਾਈਆਂ ਚ ਨਾ ਆਓ ਸੀ ਮੈਂ ਦੱਸਣਾ ਦੇਖਦਾ ਵਾਂ ਵਾਲੀ ਚੋਟੀ ਭੈਣ ਦਾ ਹੱਥ ਲੱਭੇ ਤੇ ਸੱਚੀ ਮੈਂ ਟੁਕੜਾ ਨਾਲ ਖੜਾ ਕੇ ਚਾਚ ਦੇਖਿਆ ਵੀ ਪਿਆਰੀ ਦਾ ਨਾਸ਼ਾ ਬਚੜਾ ਸਕੀਨਾ ਦਾ ਬਸਤੀ
ਅਕਬਰ ਦੀ ਭੀੜ ਦੇ ਪੈਰ ਹੌਸਲਾ ਮੇਰੇ ਬੱਚੇ ਜੀ ਲੱਖ ਵਾਰੀ
سارے جوان جو ہے ملک کر
ਹੁਸੈਨ ਆਪਣੀ ਅੱਖਾਂ ਨਾਲ 43 ਘਰ ਦਾ ਜਦਰਾ ਹੈ, ਇੱਕ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲ੍ਹਾ ਹੋਇਆ। ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਕੇ ਲੇਖੇ ਅਸਵਰ ਦੀ ਮਾਂ 17 ਦਿਆ ਲਾਉਂਦਾ ਅਸਵਰ ਸਿੰਘ ਮਹੀਨਾ ਸਤੀ ਨਾ ਤਾਂ ਮੰਨਾ ਕਹਿ ਕਹਿ ਦੀਵਾਰ ਨਾ ਕਹਿ ਕਹਿ ਦੀਵਾਰ ਨਾ ਹਯਾਲਾ ਨੇ ਅਸਵਰ ਦੀ ਮਾਂ ਨਾ ਵੀ ਜਿਨ੍ਹਾਂ ਤਾਂ ਨਾਂ ਨਾ ਲਿਖਾਇਆ ਮੇਰੀਆਂ ਸਰੀਰ ਥੱਕ ਪਈਏ ਅਜੇ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਨਰਾਲ ਨਾ ਹੋਵੇ ਸੱਚ ਪੈ ਪਰ ਮੈਂ ਲਿਆ ਮਗਰ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਸਯਾਲਾ ਨੇ ਕਿਹੜੀ ਮਜਬੂਰੀ ਆ ਦੀ ਮੈਂ ਮੈਂ ਦਸ ਦਰਵਾ ਦੇ ਟਿੱਕੇ ਆਣ ਬੈਠ ਸਯਾਲਾ ਨੇ ਮੇਰੀ ਮਾਂ ਦੀ ਲੱਗ ਲਾਈ ਦੀ ਅਰੇ ਵੇ ਜਗ ਤਲੀ ਦੀ ਮੈਂ ਚਾ ਕੇ ਪਾਈ ਆਈ ਮੈਂ ਕੁੱਤਾ ਦੀ ਮਾਂ ਮੈਂ ਦੀ ਗੱਜਾ ਮੈਂ ਮੈਂ ਗਵਾ ਦੀ ਚਾਲੀ ਕੋਲ ਬਹੁ ਪਿਆਰੀ ਹੈ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਹਟਾ ਯਾ ਤਾਂ ਮੇਰੀ ਮਜ਼ਬੂਰੀ ਹੈ ਮੈਂ ਕਿਵੇਂ ਲੰਘਾਂ ਜਾਇਆ ਕੋਲ ਚੈ ਢੇਰ ਪਿਆਰੇ ਹੋ ਮੈਂ 2 ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਇੱਕ ਸੱਚੀ ਮਾਂ ਭੁਲਾ ਛੋੜੀ ਇਧਰ ਕੋਲ ਨਾ ਆਉਂਦੀ ਮੈਂ ਤਾਂ ਮੇਰੇ ਦਮ ਲੱਭ ਗਿਆ ਕਿ ਅੱਜ ਮੇਰੀ ਸੱਚੀ ਮਾਂ ਖੋਲਾ ਹੁਸੈਨ ਦਾਲੇ ਲੜੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਦੇਦੀ ਰਹੀ ਹੁਸੈਨ ਤਾਲਾ ਦੇ ਲੜੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਦੇਦੀ ਰਹੀ ਸਯਾਦਾ ਚਾਬੀ ਸੰਭਾਲ ਦਿਓ ਨਾ ਕੁਨੇ ਦੇ ਦਿਨਾ ਬਾਤਾਂ ਕੇ ਖੋਲ ਲਾਉਣ ਮੈਂ ਚੁੱਪਾਂ ਕੇ ਬਾਏ ਕੇ ਮਾਰ ਲਗੀਏ ਹੁਸਾਂ ਕਰੀ ਦਵੇ ਨਾ ਹੁਸੈਨ ਨਾਲ ਰੇਤ ਦੇ ਜ਼ਰੇ ਜਿਤਨੀ ਮੁਹੱਬਤ ਹੋਈ ਹੁਣ ਅੱਖ ਕੁਆਖ ਜੋ ਪੱਥਰ ਦੀ ਲੋਹੇ ਦੀ ਬੇਸ਼ੱਕ ਕਾਬੂ ਲਾਕਰ ਤਾਦਨ ਮੈਂ ਪੱਥਰ ਲੋਹੇ ਦੇ ਰਾਮ ਨਹੀਂ ਆਦਨ ਮੈਂ ਗਾਮੇ ਨਾ ਮਾਰ ਪਾਤੇ ਹੁਸੈਨ ਹੋਏ
الصغرى كو سيد بكاكر تاك ولا يبانا عيد چوت يا چوم كيا لكن لكي اب يبادا بي بي جل لمين چادي بمين اتالي جارد جاني سيد علي اكبر قلي اندر بھی جگران جڑا بیٹھے ابھی دے بابا انتظار بیٹھی کریں گے حسین چابی آج دے رکھی آتا ہی کون سنے آنے میں اکھی میں لیڑے نہیں دی ہوئے نہیں دی ہوئے گی سیدہ دے لیو سنے لی اب یہ تو چابی آنے میں کو تو ہی جگر نہیں آنے میں کو دیواری نہیں دی سینی ہے میں کو نانے بھی مداری نہیں دی سینی اعتراض نہ وڈے کریں میں منگا نہیں میں سڈے ہیر بن کے سڈے آئے تو چاہے
ماں چھڈے نہیں گیا, سکینہ چھڈے نہیں گیا, حسین دے کی اجازت دیتی ہے, بابے کی اجازت دے میں چھڈا. اج یہ بے جت سر حسین متے کی یاترا چلے نہیں گجن گا اکبر کے شاد اللہ.